ماہ رمضان بابرکتیں ماہ انت۔ اے ماہ ءَ مسلمان ثواب کٹاں، بلے ہمک ماہ رمضان ءَ ما گندیں کہ بیپاری مردم ثواب ءِ بجا چہ آ گیش فائدہ ءِ چکر ءَ گران بہائی کننت۔ تربت ءِ بازار توکا چچو حد تک گران بہائی استیں و مھلوک اے جیڑہ ءِ بارا چی گوشاں؟ بیا دلگوش کنے۔ پرچا کہ ما ادا مردم ایمان کمزور ہے نا، تو 10 ءِ چیزا 20 ءَ دیاں، 20 ءَ 100 ءَ دیاں، انو کوٹگ ءِ کلو 50 کلدار ہے، روگن ءِ کلو 400 کلدار ہے۔ گونڈیں مردم، گونڈیں ملازمیں مردم یا کہ مثلاً مزدوری مردم اکواں وڑا یہ پورا کن، ہچ وڑا یہ پورا ہی نہ بی نا۔ مھلوک گران کمو، گران کنا سامانا، انچو گران نے بلے گران کنا۔ پدا انو زانے گورنمنٹ بوتا، اتکا اے وشا و گنتر گران مہنگائی کتا۔ نو ماشاءاللہ کمو آ وڑے مثل چہ کمو برابر تری۔ ما ہمے امید داراں کہ گوستگیں گورنمنٹ ءَ بلاہیں مہنگائی ملک ءِ تہا آورتا، شہباز شریف گورنمنٹ کہ نوک اتکا، پی ڈی ایم ءِ گورنمنٹ کہ اتکا، اے بہتری ملک ءِ تہا کاری و غریب ءِ واسطہ خوشحالی شریں کاری و غریب ءِ واسطہ یک شریں پیکیجے دا کہ دا غریب عوام ءَ را سہولت برسیت۔ مئے خیال ءِ توکا ادا مہنگائی چو رمضان ءَ اے وڑا و نہ کہ مردم گوشنت۔ باز مردم ءِ ذہن ءِ توکا کہ مطلب رمضان ءِ دپا چیز مہنگا بی، بلے ویسا اینچو مہنگا نہ۔ اور یکی استیں کہ گراک گیشتر بی، دکاندار کوشش کن مالا جلدی جلدی بگوازینی، مالا ایر مکیں۔ دومی ایشیں گران نہادی و استیں کہ مرچی باندا تیوگا دنیا ءِ توکا استیں۔ ایوکا پاکستان ءِ توکا نہ یا تربت نہ، تربت ءِ کوئی بھی دکانداری بی، آ کوشش کن کہ وتی چیزا است جلدی جلد بہا بکنی۔ سامان صاحب برزا چہ مہنگا ہے، ادا چہ ہچ وڑا مہنگا نہیں۔ کراچی بی بی، کوئٹہ بی بی، 4 روز ساری ٹماٹر بس سرکار 80 بنائینتا، بلے کوئٹہ منڈی ءَ ٹماٹر بارا کارچ کشکائی بوتا۔ پرچا کہ کوئٹہ منڈی 2000 پیٹی بوتا اور سرکار 80 روپی ریٹ بنائینتا۔ یک ریٹ ءَ را 10 کلو مان نے، 15 کلو مان نے، 2000 ءَ کئے سر بی پدا چہ 80 ءَ چہ وڑا پورا کن۔ اے دکاندار، مارکیٹ ءِ دکاندار گوشگا انت کہ ما اے کٹگ، سردا، اے دگہ ہرچی کہ فروٹ کہ استاں، سبزی کہ استاں، ما بہا کنگا ایں۔ ہمک روچ ءِ سرا کہ کراچی ءَ چہ، کوئٹہ ءَ چہ سامانانی نیاد جل و برز بنت، پمیشکا ادا مردم محسوس کنگ کہ سامان گران انت۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔